ابشر. يقول البارحة كني على شاطئ النيل، وانا ببيتي ما تعديت بابه، شبيت نار الشوق بين المعاميل، يوم ارتكى فكري وبين سرابه، حين ابتدى للشوق موعد مع الليل، وهناك كانت للقصايد كتابه، يصب لي واشرب معاها الفناجيل، ويلعب مع الهوجات صوت الربابه، يلعن ابوه شلون جر المواويل، وصدر الحزن مليان قبلها كابه، كنا صغار وجيلنا غير هالجيل، كنا الليالي حالفها ما تشابه، لو ترمش عيونه على نجمة سهيل هلت على قاعة مزونة السحابة، ولو يدعس برجلها على مخبط السيل تنبت تحت صبعه من العشبة غابة، ولو يلتفت للفقر غنى تساهيل تشوف حلم الليل نوخ ركابه، ولو يبتسم للحزن شبت تعاليل، ولو يضحك بوجه الزمن طاح نابه، الفقر ميت في جيوبها من الويل، والطيب حي في يدينها ذهابه، كان العمر بعيونهم كذبة بريل، والموت ما خلى النبي والصحابة، صغار لكن بالهقاوية رجاجيل، واطفال لكن بالمواقف ذيابه، لكن بقى في داخلي شيء ما قيل، أبنتظر لا صار ما لها إجابة، لهالزمن ما تجرحها كبوة الخيل، صد وتنكر ليها حضرة جنابه، من حيلتي غنيت ولعاد بي حيل، عود تذكر ما مضى من شبابه، يا ليل دانه يا لدانه ويا ليل، قال العمر يا هيه ما هي طلابه، ما قلت لك اني على شاطئ النيل وانا ببيتي ما تعديت بابه. صح لسانك. صح.